جی دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ساݙی مٹھی سرائیکی تے میں ہاں تہاݙا دوست بلو بادشاہ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے نکی جیہی عرض ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو تے نال بیل دا بٹن دباؤ کہ اساں تہاکوں روزانہ روزانہ ایویں نویں ویڈیو نال ملدے رہوں۔ اگر ساݙی ویڈیو پسند آوے کوئی کمنٹ اور شیئر کرݨا اور لائک کرݨا نہ بھلائے۔ ہݨ کریندے ہیں نویں شروع ویڈیو۔ ویڈیو دے وچ بھائی محسن کوٹ ادو توں، انہاں دی فرمائش تے ہک سرائیکی ݙوہڑا اور مذاقی ݙوہڑا۔ جݙاں دا تھئے نکاح میݙا، آ ڳیاں عذاب وات وچ۔ جݙاں دا تھئے نکاح میݙا، آ ڳیاں عذاب وات وچ۔ سس دیاں فرمائشاں مکدیاں نی، پالا چڑھا ودا ہے۔ سوہرے کوں لٹیج کے ہر جیڑھا میکوں سائیکل پچا، اوندے تے میݙا سالا چڑھا ودا ہے۔ جیندے نال اے میکوں پیار تھیا، او پنج ٻالاں دی ماء ہئی۔ جیندے نال اے میکوں پیار تھیا، او پنج ٻالاں دی ماء اے۔ اوندے ٻال جݙاں میکوں ماما آکھن، سڑ ویندا میݙا ہاں اے۔ گھر پیکے مئی دا ونڄ کھکایم، اڳوں نکلی اوندی ماء اے۔ اوں آکھیا ٻچڑا ساورے ہوسی، میکوں گھندے رزق ذرا اے۔ اے پیار اچ گھاٹے وادھے سودے چاوݨے پوندن، مدد کرسی آپ خدا اے۔ گھر ساورا مئی دا ونڄ کھکایم، کئی آ ٻوہے تے آئے۔ اے سس پچائی وی کوݨ آیا، اوں آکھیا بلو بھرا اے۔